نہ گھیو ہے، نہ کھنڈ ہے، شہبازو دا ککھ نہ رہے۔ وے! ہاں۔ ولا رہیا۔ ٻالاں کوں بخار ہے، نہ گھیو ہے، نہ کھنڈ ہے، توں کیا کریندا ودیں؟ اچھا، وینا، وینا، ڳولینا کنوں۔ جلدی ونڄ ڳول گھن آ۔ ݙیکھ آ شودے۔ وینا مردی ہݨ۔ ونڄ، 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 ونڄ۔ کھنڈ گھیو وٹا گھدی آویں۔ کیا حال ہے؟ ہاں، بولے چرنگ ہے، صحیح ہے، جوڑی ہے۔ برابر ہے۔ نسوار رشتہ یار، دکان والا نسوار ناشتہ کھانا۔ جی، جی۔ نسوار رکھ۔ جی ہاں۔ ہاں، نسوار تو ختم سے کھانا۔ پاݨی مٹھا ہے۔ دکان دی چوری تھی ڳئی یارا۔ چوری تھی ڳئی؟ اٹا چویج ڳئے، داݨے چویج ڳئے یار، ڈبے پائے، ٹافیاں مافیاں، گھیو چویج ڳئے، ہر شے چویج ڳئے یارا، کون آیا رہے پتہ نہیں۔ بھولا آیا ہے، بھولا اوں ویلے کوئی شے گھنݨ آیا یار، پتہ نہیں۔ اچھا، جلدی۔ میں دے چوہدری صاحب، دوا تو جیڑھی ہوسی۔ السلام علیکم چوہدری صاحب، خیر ہے؟ ٹھیک ٹھاک۔ یار، میری دکان دی چوری تھی ڳئی ہے۔ وت کیویں؟ او سامان چویج ڳئے۔ بھولا ہے سودے کی میں چونڈی گھدی میں رکھی میں۔ اوندے وچ پتہ نشہ ہے کیڑھی بلا، میں تاں بے ہوش تھی ڳیا، میری دکان ساری۔ بھولا جیڑھا سارے کم کرو دے۔ جی، جی، بھولے۔ جی سر۔ ادھر آ۔ میں ٹھیک سارا سامان چویج ڳیا چوہدری صاحب۔ چوہدری کھڑ، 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 چوہدری کھڑ۔ اے کیا آہدے پن؟ تیں انہاں دی چوری کیتی ہے؟ نہیں سر۔ ایہو، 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 ایہو۔ اے کیویں چوری کیتی تیری؟ میرا سامان چویج ڳیا، میرے کوں نشہ آ ڳیا، میں بے ہوش تھی ڳیا، اٹھا تاں میرے سامان کائنی پیا نا۔ سچ بولے؟ کوڑ مریندے سر۔ مجال ڳئی ہے سر۔ تیں چوری کیتی ہے؟ سر مجال ڳئی ہے۔ ایکوں اچھا سزا ݙیندے پئے ہیں، ایکوں کھلیاں دا ہار پوا کے، مکالا کر کے، پورے شہر دے ڳلاں پھرواؤ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ ایں دکان تے کوئی چوری کیتی آئی؟ جی ہاں، جی ہاں۔ ہاں۔ پوا، پوا، ایکوں ہار پوا۔ پھلاں دا سہرا پواں۔ چوری کیتی آوی، ہیں؟ ہݨ توں ݙس۔ مجال ہے، مجال ہے۔ آ کے کوئی ڳلیاں چکر لا۔ سر، مجال ہے۔ چھوڑ دو۔ آؤ۔ No, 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 no.